war degdeg ah war hadda inaga soo gaaray magaalada Muqdisho ayaa wuxuu noo sheegayaa in kooxdii Hotel Jazeera deganayd ee jidiga jahadiidka ahayd ee qaska ummadda Soomaaliyeed iyo dhibaatada ku waday ee dooda jaban la wareegaysay doonayay ummadda Soomaaliyeed iyo shacabiga Soomaaliyeed ee 30 sano dhibaatada haysta inay barakiciyaan lagana soo adeegsada dowladaha carabta iyo dowladda Kenya oo aad garanaysaan waxan dhex yaallo. Kadib markay timid ay dowladda federaalka ku tiri wax banaanbaxo la qaban kara ma lahan caabuqa coronavirus oo dalkeenna si aan caadi ahayn u halakeeyey, sidoo kale ayaguna ay ku adkaysteen waa banaanbaxaynaa oo shacbigan soo kicinaynaa. Lacago fara badan oo ka yimid dowladda Kenya iyo Imaaraadka ayaa la siiyey dadka masaakiinta ahaa ee kaamamka ku jiray. Awal $6 bay maraysa banaanbaxoodi, maanta wuxuu gaaray $100 calaa qofkii. Intaasi markay dhacday, odayaasha dhaqanka ee gobolka Banaadir waxgaradka ayaa arrinka ku dhaqaaqay. Waxay kulamo la qaateen dowladda federaalka Soomaaliya oo hoggaaminaya ra-iisul wasaaraha iyo golaha wasiirada. Waxay u soo bandhigeen si looga baahsan karo gacan ka hadal inay ka dhacdo magaalada Muqdisho, shacabiga Soomaaliyeedna ay barakac iyo dhibaato ka qaadaan, hantidoodana ku burburto. Dowladdu waxay tiri anagu waxaan diidanahay ma jiraan, ee nimankan ayaga indhahoodu kor arkayaan, ayaga aan maqlayn waxmane, ayagu soo hala soo xalliyo. Wax alla waxaadna tiraahdaan odayaasheenni baa tihiin, dhaqankii Soomaaliyeed baa tihiin, nabadoonadeennaa tihiin. Wax alla wixiina qabta oo aad nagu xukuntaan baan diyaar lana. Dabadeed, intaa markay odayaashu dhaheen ay dowladdu tiri odayaashuna ku qanceen, odayaashu waa baxeen Hotel Jazeera ay tageen. Nimanka odayaasha bay u tageen. Warnimayow dalka waa in la leenahay. Waalaykum asalaam shargaray. Warnimayow dalka waa in la leenahay. Meel laba maroodi ku dirata cooska ku baaboo. Dowladdii iyadaa waddankan mandate u haysato ciidankii iyo hay'adaha amniga dalka ayaga mas'uulka saaran tahay. Haddii caawa qarax dhaco, haddii dad intaan, haddii dhibaato dhacdo, ayaga la weydiinaya. Adunku mas'uuliyad ima saarno. Ciidamo aan ciidamada dowladda ka tirsanayn baad wadataan. Ciidamo aan dowladda ka tirsanayn iyo ciidan dowladda ka tirsan sharciga u yaalana waad garanaysaan. Dagaal baa halkaa ka dhacayo. Dabadeedna dadka Soomaaliyeed ee maatada ha ku barakacayo. Annagu haddaan odayaashii dhaqanka nahay, dadkana mas'uulka nahay, diyaar uma nihi wax ma taqaanaa isha maxay ahayto banaanbax ah oo hubaysan oo magaalada Muqdisho ka dhacaya ma jiraan bay ku yidhaahdeen. Odayaashu af cad bay ku dhaheen. Intaa markay dhacday nimanku waa isku dhex waasheen, ilaa xalna waataan idiin sheegay. Annagu warkaan helayna waxaan ka soo helnay Hotel Jazeera gudihiis. Magaca ma sheegayno iyo xogahaan meesha aan ka helnay ma sheegayno. Hotel Jazeera gudihiis aan ka helnay. Waata ilaa xalay aan idin soo bandhigayna khilaafka dhex yaallo. Odayaashu waxay ku yidhaahdeen bal isku noqdo, waxa aad tabanaysaan oo aad dowladda ka tabanaysaan noo sheega. Dabadeed nimankii guddi bay iska soo saareen, qoraalay la yimaadeen. Waxay yidhaahdeen dowladda dhibaatay noo geysatay, hanti baa naga burburtay, mas'uuliyiin xasaanad labaan ahayn, xabadaa nalal dhacay, wiilal baa naga dhintay, dhibaataasay dowladda noo geysatay, in nala wada hadashiyaan rabnaa annaga iyo madaxweynaha. Odayaashu waxay yidhaahdeen dalkan ra-iisul wasaaraha mas'uul ka ah fulinta hawshan. Ra-iisul wasaaraha iska leh, indhihiinnu meel gadaashiisay arkayaana asagu ha arkaan. Shalayto Xasan Cali Qayrow, adaa reerka ra-iisul wasaare, kursigii reerku ay lahaayeen adaa ku matalayay. Annaguna raaciyaan ka aynu kugu taagarsanayn. Xasanow, kursigii reerka u lahaa 4.5 adaa nagu matalayay, annagana waa kuu sacabtumaynay. Shariifow, adaa nagu matalayay, annagana waa kugu sacabtumaynay. Maanta marka indhahaagu inay gadaal arkaan oo ninka ka horreeyay asan arkay, waxaan leenahay waxaan la qaadanayn oo qursi awey. Waxalla waxay dowladdaasi aad ka tabanaysaan ninkaasaa mas'uul idin ah, kursiga in ku matalayo, sida aad shalay noogu matalaysa, aad noogu matalayseen, asaga inaad la xaajootaan diyaar u noqdo. Hadalkuna meeshuu lahayn, lalama aado. Nimanku waa isku noqdeen, way rafteen, wax yarna sugay dhaheen, haddana waxay yidhaheen waan ogolaanay, waa la fariisanaynaa. Horta banaanbixii saasuu ku dhammaaday. Waxa la isku haystana waxay ahayd war ra-iisul wasaaraha Jamhuuriyadda Federaalka Soomaaliya kursiga kor 4.5 buu ku fadhiyaa,
أذا شلي كم تلي يبيش ما أنت نعساك كم تلي أهو جانسن أذا شلي مدح توضح وين حصل كم تلي الهركة ما أنت نعساك بوسك الرجل وزارة كم تلي كرسي جاي أصلا إيمان سو أصلا إيمان سو وكله الله يسي أخلاق يتقن يدين كجرتو وله الله وأنا كرسي جاي إذن مثله وأنا ماشى إذن فريو أنا أهل كين سوما عليك السكو حداد وحربتان أو حتمان إنسان وقلدات جيران نكاد كلاحة جون لهيدين بهاي دافنا أو قداش ده الدين نوال كان أول بما آمن سنين إن كان رئيس الوزارة ويهي وأيقو متلي ما آمن سنين وحي أركيين محمد عبد الله فرماجة اللو سعودي لما تدجرتو لما تدجرتو هل كاسي هيد مركا إن شرعيق الله برتو إن محمد حسين روبلا ويا رئيس الوزراء هي جمهورية فدرال كان سوماليا 4.5 كم تلي باشا أيو خد الشين باشا هدي وحكم قي هنا نكي وحقه ذو دون لها ويا هي حق أي دولة كلها هي دحنا وأصعب وفري أنت أصلا نمك على جرسين لا أنت نقصب سندلة يلو جرسي سندلة أيها لو جرسي شليتو وحين سومر سوماليا وأكتين حسن على غير مالنتي محمد عبد الله فرماجة مقعابي وحي اوغانتا قيلة دعيس نمام التليو واللانقاب والرير هبل انقانا انقو الصومالي واسكدو وانبان حبتك قوقاد اني مدى حسارا اني وحاعت شيقي ساموا وحورو لقدتاقي دالكن لا نيرا نما هدو واحترا يسودو سنمانا دقال لنين دقال سوكايا نما هايين لان ديرو قد كدع انقو رهز الوزارة اساقاهو الصومالي شنطة الصومالي يد أيّاك كوا هذا معارض كا قيلنا يا براه برشدة كا قيلنا كوا وش قيام بو وحياة من سرائين نن أن أيّاك مترين بالفير الصومالي وراء قال لقى عرّيا حمانت الله عرّيا دول النمط الله عرّيا دول النمط يا موريا النمط الله عرّيا ما أنت مركي وحلكي كتجي ودولة دي لا شقيين واي أو بحي ما أنت وحسن شرفه حسن قيمة حسن وراك حسن لباح بو النقضي مانتا ننطلهو النقضي مركا معناها لقود دقال لما يكوا هادا ينقصو هرجيدة اميالاها كا قيلين ايو معناها ايكو السعودان معناها نمان قارن وحو دون ايا ماهن اخلاق دود ايا داقان كودات كا قران ايسان هاد الكودات كا قران ايسان كوا اوها اللا نمان كوت الجزيرة دقن وان نمان صومالي ان وحكا دون اي نين قبيل كودة وحو دون اي كرسي أي نمكان مشرح أويه إنه وكرسي صومالي يدو جرير يجلع يو صومالي كده حيو در يدارود يهوي دقلي مرف وحنا عضو كربا أنت أس أو صومالي كوا براه برشاد أيه كحي سيا ودك الله ما يانه وحي وحور هذين يا رير كودي بس لا يسيا دنك حصل على غير مرك أنا لو شل تاجريني وأنت قرب تاجنين كوا ما أنت دبرك كوا تأي حمبارسن وعايين حيث بالغسي والرهبل نما ما تركره كرسي عنا قالهين غيلو غير الروا غير الرهبل وحاسال لغهي ما انت مركو حيلك كدقي وقرن نمدي كور يمد ودولة نمدي كور يمد نوا حسن بلا وانا للان ديروه الرهبل هورتا عقليات دماشا تالو انان عقليات عن دالك يددك باللوغود دنينين ايه انت عسك قرت وأيو هدي واحد فهم يان أو ضدك إله الله يان إنه يهين ضد واحد جرنا أيو سأومي يهلين حسن شيخ محمد رجع وضو ده يبراه برشطة دقاره وقصيه ونمان قبيل وحود دوني حسن وحوش شرح وحوها مدحويني هراء حتى أنا مدحويني وشرحية مدحويني ولا قبيل مره كوا عيل عجها دقاره كوب حيان وحي كوا الله وافق بي أن نقول رير هبلا وحاربنا أن نقول رير هبلا لولك جبينه أن نقول رير هبلا بده صفرينه أن نقول رير هبلا تدك اللينينه وأنت عصي كوا الله يم مركب واحد وح عمر زيد دير له ما أهن رير هبلا دي عمر دير الله ذحي هدي وناق الله ذحي هدي دول النمل جو جاريو تي وحي ش عيديد إننا كم هو بضنين وهو جاري لها مركب وحنا كده دعين عقلية النوع عاسة war adugu noqo nin reerkiisi iyo jamhadihi iyo UNC-di wax u doonayo ama noqo nin kursi madaxweyne raadinayo oo nin la jeclaaday ninkaasne sharafka iyo karaamada ha ka qaadine ninkaas sharafka iyo karaamada ha ka qaadine si wanaagsan qaabka musharax wax dadka ka wada dhaxeeyo doonayo u taageer ayagu waxay leeyihiin kuwa ay taageerayaan
وهذا اللي ضد وضعه إنسان ماشى أنا قاعد أسكله مدعوين عندك تانك السوق قبل إنا وحودي بوح مركا إنا إنسان نما كان ديار ترت النوى هين نما كان إنا إنسان دور الشر ربين نما كان إنسان حل ربين أي نما كان وحود فوضى أي تهاي نباتي وما دان إلا بركة عيو ضد كان نباتي أو وحي شري ضل كان كان عدي بلوج عليه إنا توقف البو قرنية لكن وعلى الربا إن عقل يدو الشقيسو إن لو أجادو وروحاني سوماليبا إسكال كرسي قاعد نكار وكفر ليه ونكي ينسى متر يربورت نكار سارا يقروح ضبطنا في الله سوماليا سوماليا إسكال كرسي قاسي سوماليا إسكال من لو يعد الله راس كان بوري بكرد حيا قف كعد وحلق قوبي سوء تاقيري سنة حكو صوح كوبين قوي سير يحافظ حكو سو كوبين وح كر أصعو وح سومالي لقوب أنت أصلاً أيق ولا أيق هذا كان كود وهذا رتبة عبد الرحمن عبد الشكور والله يا بي بي سي ده يطلع إنه يري أنا قوم مرتين لي يهان حشاضي أو تنازلي يا مرتكوا من الصومالي من الصومالي مرتوا مذحوني جمهورية ده مرتكوا ما مقالة مقدسة مرتين لجوجية بالفيري تقولني ماذا وحنا كلنا مشرح مذحوين الصومالي أنا وحنا عامل سيء إن مرتين له يهاي أو أسرق قاف كيس إلى الجو بالصومالي إيش ليسي وكاسه We say no, no, civil war. Warunta. Anna godan baad dahina civil war. Wa aragna wuxu gooyo. Wa aragna dibaatadiisa. Wa aragna wixii. Marka waxa la rabaa. Hadii marka tan labaad oo meesha taala waxay tahay. Han naga qayb galiyo. Kulamada dawladda Soomaaliya iyo wada tashiyada socdo ee doorashada lagu gaaray han naga qayb galiyo. Dooda marka jawaabta taala waxay tahay seelin kaga qayb gelinaya. دور الشدة شرارك يهشي سيدة سعودة وحو كده حيا استيد هولاريسك يدولة دحاكوشي أدنكو مشرحين باتين رير هبالك أدنك درسك إن لا أميقا كشرحان رير هبالك كلام حا كشرحان أدنكو رياركين أدكاد لاتين حدي حسن يا شريف تلادة لقا قيب قريو عمر نكل يا عبد الله الشيخ حسن يا علي قيدي حقصة أمره هنا كقيب قلان دور شدي بيلاها كلا إيه مشرحة بنادريكا إيه مشرحة جريركا إيه مشرحة رعوينكا إيه مشرحة داروتكا إيه مدكا الدريات بسو حق ومالها إنو التلاتي كغيب قلو وحالا اسكو هايست عقل يد اللي اسكو هايستنا فانتان اسكو دايا نما كانوا وحي الليه انتلاتي هلا بضيئو السامليه ده هلا قصو غيب قريب مشرحين تا قبل ما هايستان مقالك ما هايستان مالك لما تجوغان اوكي هدي أيجا مركز لقناة الشذول اللي هذا الشركة سدح جيسوت بان كده جينا ما مل قبلها ذي يدور ده فدرال كا يساملي ذي ساملي يان نقوله يا مركز محي داري هين ما أنت حسن شق محمود محمود داري هاي أنك اللي علي محمد جدي عبد الله إيش حسن شريف محمود داري هاي مكا قبيل بدنو مكا شرف بدنو مكا حقوق بدنو سببته وكوكا عايقينه أساوي كم التلو محي تاي بالي كلا الصوماليات الدنيا الضارو ضيا متل يوفر السنة يمرك أيقمة حزبية جنون اللي أقوليها أيق قاعد يدلك إنه حزبية نقضه هرت وين عقل يده الشقي سال ربع كوا وحى مرك كوا هذا قي كوا هاللي وحى أودو ذي وكوا أيق الدور شوين كساق بتي أدمكم مرك أن مشرحين تأهيدين ترد دلك هيسين وأدور شد هشيس كقول هيسين نوعها تبعها هاتو مد حسن ومدحوني كاه الرئي مكتل جريس شريفه وأديك حسن يا جروبي ذا كلام مشرحين تبى كتر الجريس وامي سهل جاك تلقين له مركدي وحال الربا إن دولة نبض الصومالية اللي قلبه إن ذلك كم الجار اللي جو عليه إن ذلك سياسة دي سلا فرفرو أول فرفرو أول ذاك قل لك ديكو أول يراه الصومالي أول نهلا سكويارو تلا قرن هلا سمايو قد مامل قرن هلا سمايو وأنا فرينت أي إمارات كسودي بين وفرينتا اي كينيا سوديبتي وفرينتا اي ربتا كينيا بدا اني كومت باساتو دقالها اي كوب حينيسو مدح فرشادة وقوها يساتوي معناها اسين لفهمو اي قفك الصوء الصومالي الربا اني قم عاوة وان سو شرحي كرا وان ديه كرا مشرحة جمهورية دا فدرال كا صوماليا حسبي مقعيس نوا الشيان كرا حسبي قد دفاع قرنبان ليا مركان انتا اي راهدو موادين صوماليات بانا حي هدي نمان كله أو أيقنا مشرحين أفكك الشيكتي ثلاثة ذلك اللقى قيب قلي أنا ونا حق بان ولا هي مواد بانه اللقى قيب قلي هذا إنه ممكن نمان عصبيين وحمان ديه لاين لكن وحى أيقو صار سمايين أو أيقو أي كل قط سمايين بيدونا يان ما أنت إني دتك درقيان
وأنا واحد 8 فبراير لو جارسيني أو دلك دورشة الآن هذا عدو دبديدنا هلا إذا هذا مدحوينها وحنا هجموا جع واسمنا هاي أنجي مدحوينها ما نريد ما هيستو أنت هسال الرهادنا يي تينا والله صو أوضي بين بين نقطتي 8 فبراير بين بين نقطتي 19 هبلو بين بين نقطتي رون تاتيمد هاي هذا الدستوري جي أمنجو ما نريد ملاهن حقنا دلك أيجو كسارية تذكروا حساب تمال ربا سبا مرك أديك عاو أديك الصومالي موادنا نهاي تذكروا قبائلات يا قبل الله يا ضد بان نهاي نيشين واحد دولة نبض الغوشة جا واحد سوق هنوي أديك هدي مصطفى دحلو يا عسى على غير رأس كريرة إن شريف يا حس الشق محمود يا عصبلة يا داهر جلو كريرة إن نيك عبد الرحمن عبد الشكور يا مه الصلاة يا عبد الكريم جلود كريرة ميا أنا جا إما تلايو ميا أديكم تلايو ميا أيضا متلايا عقلي بال الربا عقلي بال الربا هدي أنت هسي دعم حاد كوكان عليه السام مشرحين تا كله إذا بتلهو أخلاق ذله قريه هدي فرديو أو سوق يمركي دورشة لغوشيو أو دباديد أي برلمان كلا صوت دور دباديدنا أي وديبتان أرجيدو هدي دباديدنا لقى أقبله شهادو إنك مشرح نمد الله سيو سوغيو او ان حد اوغ عقلغودو سيي شرعيغان يقانو ميل اي كاسو غلان ان هيسن ما حد كو قنعنيسا مارك دولدو ان ددك لالا حدلو لالا مناشقودو لا قنعيو والدي وا واخ فيعان لكن مدشه يا تلدا مانتا قران اي تاله اي دورشدا اولريدي وا لغا هيشيي وا دولدا فدرالكا اه يا مامول غوبليدا بيش عالمكا ايادونا وي اوغتahay waxa la isku haysto iyo heshiiska cid uu ka dhaxeeyo wari kuma isa soo hadal qaadin madasha iyo maxay wax la dhigay maxay ahayn saamilay siyaasad iyo ilaa unada la isla gaaray UNT cid ku soo hadal qaadin malaha marka qofka noocaas wali inda cadayskaas iyo qabqabta ku socdo ogow waa ninkii masabkii dalka ugu horeey ugu sareeyay soo qabtay asagu doorasho soo qabtay ilaa unada iyo qaramada midooba la gaarsiyay aan laga soo sheeqaadin let's la garcia inay yihiin mudaharaadayaal hubaysan mudaharaad hubaysan dunida meelo ka dhacay male mudaharaadka waxaa loo muray mudaharaada in hay'adaha xuquuqul insaanka la tuso in united nation ka la tuso in dad kale ay cabanayaan ay ka cabanayaan dictator dictator waa kuma dalkeenu dictator ma qaadi kara xilligan suurtagal ma tahay dictator annagu ma dhaqaana dictator dalkaana suurtagal ma madaxweyne la doortay oo loo codeeyay oo Soomaali dooratay oo madaxweyne ka horeeyay ku wareejiyay noo jooga halkaan dictator dalkeena suurtagal kama ah anaga maganka ah dhaqaalaha maganka ah ciidamada afrikaana nala joogan oo dalkeena ilaalinayaan seebay ku suurtagalaysa marka oo nabad ilaalin la joogtay dal amnigiisa la ilaalinayo nabad ilaalin la joogto airport la joogto oo dakada u joogto oo ay xarumo ku leeyihiin oo united nations ku dagan yihiin seebay dictator uga suurtagalaysa presweydi waxyaalaha dadka lagu marar habaabinay idin sheegay dhigista dal xuduudihiisa xirtay madax banaan ciidamada nabad ilaalin la aysan joogin oo asagu amnigiisa ku filan yahay dhaqaalihiisa ku filan yahay sameeyo ya ka dhici karta wax la yaad dictator laakin dictator ka nooc ay u yaqaanaan ma garanayno banaan baha nooc ay u yaqaanaan ma garanayno dhibaatooyada jirta taas in la dadka la fahansiyaal raba caawa halkaan xalana waxa noo dagan ciidamada ama Soomaa 20 kun hadalkeena joogto gobolada dalka joogto dictator ka lagu sheegay inuu dalka qabsado awood ku qabsado oo ciidan meel walba dhiga dal marka amnigiisa la dala dhacayo oo ay dawladda ku howlan tahay oo hadda la yabyabayo oo isku soo dhaweynayo oo ciidamada la aruurinayo oo hadda la dhisayo oo aan waliba qaran gaarin oo dimuqraadi ah oo Soomaali beelo isu yimid wax isku darsaday dawlad dhistay oo maalinba meel maraysay oo maalinba meel maraysay oo maanta taagan tahay meeshii ugu rajo ficnad waan islaana har sana kadib insha Allah waxaan ka marmaynaa hay'adaha nimankan caawinaya ee qaalaha naga caawinaya iyo amniga naga caawinaya United Nations ka baynu ka marmaynaa anaga isku filnaaneena in taaganahay ayaa waxa la leeyahay dictator madaxweyne la doortay dictator ma noqdo hadii uu dictator uu rabo dictator inuu noqdo marka hore qofku uu soo jamhadeen laha qoryo soo qoryo in meesha ay mareen qof walba Soomaaliya waa ogyahay horta macnaha erayada lagu hadlayo waa in la fahmaa macnuhu banaanbaxa marka waxa loo banaanbaxa
إن دوني دالة تصو إن داد كاني أي ربطان كود اللو دي دنيا سوماليا ساسي سنترنيد او فوران وحي سنترنيد او قبتين مدحدي شاقاني سيني مدهراد واتو قريو واتو عيدا مدي أمانك قرنك سوماليا حبادا كلو هرتقي استافيدو دي دشيكيال دم السعودان باسوكيال واتان قريو واتان أيا باقان سنترنيد عالم كرن صورين سترى العالم كو عايز صورين حسن على غيره أرضيه وحبض استاف كيسا يكون رضيان بريسكي شريف أو أيضا كاني باش اللي هذا دلجر كده حسون أو هريري أو تريه أمك عاوضي أو يري دلك الدولة كما جرته أو أيضا لكاني أيا الله صورتي ونظر وحالك جي يونايتد نيشن كانوا وحالك جي إن صومالي وحبنا من بحا كجرينه نوان هو بيسن أو مقاومة أو دلك حسلون ديسا ينبت ديسا قطر كوة إنه جرين دولة دولة إيقا عمبرة كو قبط تقماشي وحباشي يا الله وعيتاي إن المعنها فهنا للربا هاي أداها حقوق الإنسان كالة تصا مظاهرات بعد عي إذا ما دي دولة دمرك هتجوا ذلك مظاهرات هي حبضيين شعب كبار اللي حبضيين دولة وقين الله هيد وذل كان والهذا اللي ها وهاي ذا حقوق الإنسان كهذا اللي ها ويناد نشنك هذا اللي ها عدل بهذا اللي لكن AK-47 برنامج بحر كيكو الرئي وذو جيدن كده عي عافد فقح يسيسي كده عي نمن بكامية وتوقع مقعنا دجال لمي تنه نمن كلام دشيكي يال يا والله إن ده الناس رغف البلوغ هو فيديو شوي يالن دشيكي يا بيك كائن يا نين أرضيو يا رئيس الوزراء يا سود وتعر وحاسد أركيس يا نين يردلك بالدولة كم جرت أنا الدولة كا تدنو نظام الله ده نمن كان حيا ده حقوق الإنسان كنوا حكي ما ندل الدولة كجرو الديمقراطية والنظامه ووحق اللي يقوله يهجرانيه لكن ما أهن دقني ما aan gadmeyn iyo aqliyad xun oo aad u liidato oo aan caruurta ku dhaqan inad umada ula timaadaan wax aqliya ma wixii shalay dhacay waxay ahayd abaabul qorsheysan oo hubaysan oo gacan ka hadal ah oo weeraray baraha kontrolada ciidanka oo la doonayo dalka in lagu qalqalgeliyo dagaal qabiil lagu abuuro oo ay soo abaabuleen dawladaha carabta iyo dawladda كينيا أنو دريس كنا هاي دل كينا دماعي كججرو وحا لو سميني وحايا هيد قدراس كاسي إن دل كا صوماليا ما داما أي فبروري اللي قالي مدحوينو وقتك صدى مالي إلا يلي هذا صوماليا محكمة دي أي سي جي ما إيمان كرتو دقال سوكيا دل كيدي كب اللوضي شعبك صوماليا دو شرفت له وي كهورتكين دولد دو وي كهورتكتي صوماليا اسكت دوبان با كهورتكتي وانا اللي هورستاقي وحانا اللي عديي إن ذلك يجو دولة ليه هاي دولة نمط الصومالية دنا كرسي كم دحوينها إحسن هنا جرت جريد دونتو ورجن إجريس أي سو جرت إن ذلك وحاسورن أغلية دولة قريان بالربا لكن وبرنا بحينا نشيك أنت يالله برونا أنت أرديسو ويل أكل أردي قانقون ده واحد واحد برنا بحلا ميرا نمو كان مركا وحي إصلاحين غرامة مدوبة أياد واحد كهليسان واحد يدين دودو وهايدا يدين دودو دولة دالة دي على يدين دونا مدحوينها خلاص على قوسمين دونا أنتي وهوين جداح أيوة حكر بين إن قبيل يطلب يلاي إلا إن كارك الدين توالا مرصدي كارك الدين تورا الله مرصدي كارك قبيل كنا 91 بالله مرصدي ميسن أوجين كارك القبيل كا 91 بالله مرصدي إكسباير بنقطة كمش شقيني يدلك كي دين ترى شريف كي جروب كيس مقاومة ده مرصد كرسي بكون فلانة وأكو أكو نقاله كوس سمجت أو دلك أكو قبض صدي أو دلك أكو نبعتي أو هنتدي أمضى الصومالية كعوني أصلا والله مرصدي أو كارك مهرين براه برشدة وحلقوس يداي عن السير عن حشونين وصومالي وحيسكت هاي وحلا صومري مذن عن جرين وما أنهم بينين وادركتن دمان تود وحي كهلين وادركتن طلبي ليا رير هبله هي كعوي رير هبلو كعوي رير هبلو اسك كعيوي وحينا تاغيره يهن من مشرحين شقتي او خلكا خلكي دلكا او سريه سو قبتي حدنا اسكو قاويو او دوري خلكا سو قلي شعبي الصوماليه ايغو شلي وحي اي سو مارين اي شلي لوو شبت كاركي قبيلكا 91 اي كو قساري اي كو بركعي اي ددكودي كو وايي ايغو فهمسن أيه هذا كي دين تها عرور تدل جد قال قريء قال هذا هل هل هذا اللي يري اللي هو مقاومي
في هذا الله مرصدي وقعين وحب فائدة كميزن كين مركب فين كين 91 كين عي إكسباير كان بشقينين أيا الله لي متكينه وما دسمان دوادي كبرنانك وذاك الزويل سلسوك حي وركب الجرن هاي المركب دبائي قارتي برنان بيحي لحد الدولار وريق قهورة كشبين إنو هذا بقول دولار قارو وبقول دولار ليرادك ولا سنة هذانا مركا النجا أو ضدك الصومالية اللي حجعله النجا هاي ساعة هذانا براها برشدة وعي جرين كسيني أو كره هذاني أو كلري وبقول دولار عرورت هذا يهوي هذا يضد كاجا هود دمين دكان كاجنا هاو جوبين شلي وحي حمر كده عي عشر كوك هذا ومضى الصومالية إنه حيرة وعد وحلو كرني سمجرتان مجرتو نبض بان هاي سنة كرسي جانا النجا فول مينو عد كلانا مننا نقوم الجحابسون مايو جرا جرا خورا نقول لك تي أذا جي جبا كودن تي ويل كي جبا كودن تي ويل وسيد على إيمان تكود لي مين دل أذا ياشر الدور كاسيا قاتين وحجرت الدور كاسيا قاتين وما دسوا عليه وحوا عداتي نمان كان هوتل الجزيرة فديو إن يهين نمان عن دن سواليات يوح سواليات هاي عن دونين إن نمان دنت الصوماليات يدور دماغ الصوماليات بربورين ربو، وأركيس الدولة دي صادري، مدينة ورقت بيقدر تأي سي جي إلا الصومالية دولة كم جرتوا، مدينة، وحيت الصومالية دولة كم جرتوا وإمارات كوا كمل جر، وحاسة هرت يعني ما كان كنا حلي، ده حدودي مرك غلاف كده حمري، يوحي اللي جو حلي، صاحي جي حدك كينين. صاحي جو حلقو كاني مر هذا درب جا صوتها وتقول له علم وياه وأدرب جا صوتها وتو وإلهي مهدي مر هدي أنت درب جا صوتها وتقول له علم وياه درب جا صوتها وتو قفك وقوسنا وروح لقى علم حيرد سل كذا أرى صوتها و سو درب جا ماهن سو دماغ كل ماهن سو ماهن أيضا يبر بر يدقالها هراء صوت وهاي أنت أورديين ثلاثة حنا لقى غيب قريو annago ah saamilayda siyaasada sida ninka Puntland xurtada ku haysta in aqliyada iyo garashada mid lahayn oo soo dhigay warqad ku soo qoray saamilayda laga soo qayb gariyay aqligaas isla aaminsanaayeen macnaha ka dambeeyna waxa weeye dalku in dawlad loo dhiso kumeel gaar ah waayo ninka maanta meesha jooga iyo xukuumadan lama tartami karno waxaan la soo dhigana ma hayno waxaan kula tartana ma hayno أنيكو حايقوم مكان بدي بايقوم مكان أنيكو حايقوم مكان رول كي بايقوم مكان أنيكو حايقوم مكان رول كي دنت جود يا جردينوين كي يا جيرسيا دي يا دت كي أقدم بايقوم مكان مركب ما ترتمي كرنو نكان هنقطع نكان هنضافه وأركي السنة أنت مالك وحبضة عيال كنا نرد عيدا كأي أمني جود السوق يجينا وحبضة كرو ردينا كبعض هوتيل كفريستان فرما جل ما ترتمي إنها إسكتكو هاي سكتك عقلي ما أنا الشري هاي سكتك كوي ما أنا دورش وكوي من لترتن دورش ونكان كوي من لترتن محا هاي سكتك وحاسي وحان عقلك قرين مدحوين كرسي فردي أوي ولا دورتي دورش وديار وياي لترتن كو عرف كاغو إلهي كاسي كاق هذا ماشا إلهي كوكر صورو نصيب كاغر كوكر صورو لكن هبل هاي سكتك هبل لما ترتمينو هبل عنك عنكو ديق لك هدقنو هبل أن تقال قرنو هبل أن قريه وحاصر نو وصور دمالين مال والبوس هاكي تأيغا أو حلوغي قانا فيدنا وضيال دالك الصومالي حسلوني دا أديدا إرقيقا قارك يقانا مذي بدولكو دالك الله صدري يا عيا كورسال لسيا وصومالي سيوكرا دقان تايي وحي نظام كذي دقا مذي دي لصوبرا مركو قفكا وحاصر نن برتو وبوك أيضو كوكور لصوصي وقفك شغل صوغرا marka miya laga gadi kara qaramada midoobay oo safiir ino fadhiyo oo satellite-keedii meel walba saa ugu xiran yahay oo maraakiibti badda taalo oo shaqaalaha meel walba joogan oo la arkay wixii maalinta weeyta ka dhacayay airport-ka ay hotel jaziro ma la dhigi kara banaanbax waa may waxay ahaayeen wax caadi ah oo fashil ah oo weerar gacan ka hadal u ahaa arbushaad buu ahaa qofka dagaalka yaqaano arbushaad ayuu ahaa ee ma ahayn بنامبح سلمي بنامبح وتو شعب كأس الصبح كعذون شعب وإرادة شعبيوي قرآن وذن دولة دو مسؤوليات باكسارن مركز شعبي وصبحان مسؤوليات باكسارن إني ودوين كوحرتو
inay gudihiisa baarto dabadeed ay banaanbaxooda dhammaystaan ayagoo wax dhiba gaarin halka ay ka baxaan. Laakiin banaanbaxa BKM-ka iyo dhishiikaha iyo hub aan mataqaana caadi ahayn la ridayo banaanbax lama yiraahdo, dadkana been ha u sheegina. Tan labaad, talada dalkan kama soo qaybgelaysaan. sida aad shalay xasan ugu diiday Soomaalidii madaxweynaha ka horreeyay, aad ugu diiday musharaxiinta kale ee Soomaaliyeedna ay uga soo qayb gelin, ayaa aadna bannaanka uga tagay xeerkaana adaar sameeyey halkii aad martaala la maray. Waxba ha iswaarin, naraga Alla kaa dhigay, caqliyadaadu ha shaqayso, dalka iyo dadka u tur. Waxaan ka qaylisinay waa arkaynaa odayaasha marka doodihii ugu darnaa ee laisdhaafsaday ee ninka xogta haya ee Jaziira fadhiyo na soo siinay waxay ahayd markii la qancin waayaan in odayaho dadku isku mid ma aha, bahasha meesheedii yaqaana halkii lagu dhufan lahaa bartay u dhibata garanayo oo oday hadlay. Wallahi inaan beridii shigin, oday garanaya meeshay u dhibata hadlay. Anagu reer hebel baan nahay, doodoodu waxay anaga reer hebel baan nahay, reer hebel baan nahaysto, ninkaas waa reer hebel. Kaasuu ku yidhi reer hebelka ma wax hoteelkan Jaziira iyo dadka jooga bis ah ay ka go'daa, mise waxaan anagu ila leenahay wax dad qoomiyad ka dhexeeya? Maya wax qoomiyad ka dhexeeya? Qoomiyadu ma adinkaa u caqli ah? Miyaa kuwa maanta dowladda ah ee guddoomiyaha gobolka iyo ra-iisul wasaaraha, wasiirka amniga, wasiirka ganacsiga, taliyaasha ciidamada, wasiir ku-xigeenada iyo musharaxiinta kale ee doolasha rabnaa ku hay, miyaysan qabiilka in la ahayn aad sheeganaysaan? Ma qabiilnimada adigu ka sheegan kartaan? maxaad adinku naftiina been uga sheegaysaan oo isu wareerinaysaan? Qayr raa xoogaa baraqbaraqleeyey odagii afyaqaanka afhayeenka ahaa ee hadalyaqaanka ahaa ee bartay u dhibata garanaya wuxuu ku yidhi waryaha kursigaada shan lagu matalay 4.5 oo Soomaali waa la hadal qaawanaan baa lagu wada hadlay, adaa shalay annaga nagu matalay madaxwe ra-iisul wasaare noogu ahaa, annaga oo dhan waa ku taagarsaneen sacabkan ku tumayn, waan kuu qanacsanayn. Kursigii aad ka tagtay reerkaa lahaaye nin reerkaan baa ku fadhiya shalay, si adigu noogu matalayso noogu matalaya. Marka ma adaa fariid ahaa oo asaa daqore? Ma adaa laandheeraha oo asaa laangaab ah? Ma asaan reerka ahayn oo adaa reerka ah? mise reernimada oo la noqdo hotel Jaziira gudaheeda iyo xabada la ridaa lagu noqdaa? waxaa lagu yidhi come down isdaji, adeer isdaji. taasaa keenta marka in dabada dhulku dhuftaan, dhulka inay ku dhuftaan. odayaashuna waxay u tageen waxay ahayd in ay gardarrada ay wadaan ay ushunta u sheegaan, hadday soo diidaanna ummadda Soomaaliyeed shir jaraa'id u qabtaan, dadka gobolka Banaadirna shir jaraa'id u qabtaan, yidhaahdaan nimankaasi nama matalaan, dad aanan garanayn bay u shaqaynayaan, dowladda ma rabaan, doorasho ma rabaan, nabadday liddi ku yihiin adduunka iyo dowladda Soomaaliya nala arka, dowladdoy tallaabadii aad tallaabada ugu habboon ka qaad oo amniga aday mas-uuliyad ka saaran tahay. intaasaa la rabin lidaa. raggu marka isku caqli ma ahan, burbur baa dhacay, waa la kala cararay. war nimankii shalay tusoonta noo soo cayrsaday ee awooddaas iyo ciidankaas iyo amniga iyo wuxuu dhan haysto, maanta haddii odayaashii dhaqankee noo yimid aynu dirno wixii nooga dhacay aan ognahay qaramada midoobay, wixii aan u rabnay aan lahayn ha idiin doodaan, la yidhi banaanba xubaysan buu ahaa oo qalalaasa wado. haddana tana haddaan diidna waa meeshii noogu dambaysa, annagoo xirxiran oo jeebaysan baan arki do xabsigaana liinta ku cabayna isku wareysanayna. baasha waa la qaawanaya. maanta talana joogtahay aan tala qaadano, nimankani aan la xisaabtanno guddi baa yidhi, haddana guddi kala la saaray. Sharaf Sakiin banaanka ka joogaan guddi kala la saaray, Cabdikariim Guuleed iyo Qayre iyo waxaa lasoo saaray ninka la yidhaa maxay ahayto Shariifka iyo Daahir Geelay, rag baa lasoo saaray, waa lasoo fariistadana maxaa rabtaan? nimankii waxay sheegteen khasaaradii iyo isku day dil in loo geystay, in Ilaahay ka badbaadiyey, in khasaaro nafeed ku dhacday, in askar dhufay abaalki ah laga dilay, kuwa gacmaha ka jajabeen, cid nagala xaasha rafarmaaja ha nagala xaalo, farmaaja ha nagala xaalo, farmaaja madaxweynihii jamhuuriyadda, hawshaana annaga dhexdhexaadinta cidda aan ka wadno
وقوله فرنت الرئيس الوزارها جمهورية فدرالك الصومالية وزيرك أمنها وزيرك جناحسها وزيرك أرمها جودها يتضدك مسؤولك كأها الدولة دان أنقو خص عنا رئيس الوزراء نواه الله يقول عليه كرسي قال شرع ايه قمت تلاي ما انت انا قمت تلاي ايه قضاء الشيء ذا يسمح بك فيرنا عنده هو ذا عنيق هاي قبطان بويري حضل على المال ودافو وينو النقضي حضل عينو مال ودافو وينو النقضي حضل كاسي وحضل عن مال ودافو ويني ايو النقضي عنيق ماشا كفر ديو كرسي قال هرك لها انا كفر ديو نمكا اول عليه وي عنيق يا سنقداش هذا وحكد جينا عنك هاي فيريان ويرنكي ولنا وحاد ودان وحق عنك هذا لك كان يبى تقصي أتكيس سنة إنسان إنديه إنه برايم مينستر كذا لك عد كسر رئيس ماله هلا حاد جودة هدي أي وعدين قاري هدي كلامه حتى نبي يقدر بيجوا كاس وطابت نبي كوا قادن إرجلي أضيع شيء دهن قد بيجوا ضيار صدن هوش هاسي ساعة ساعة لجو حليي وويد ماتي عد بحكرته مجرته عابق كورونا فيروس كادل كان هلكيي دد كان دباته وقيستي أمن الدراجرته الشباب بالا للدالة نعيا ودرت العيدة بدحوق قدل كالصوماليات أمن يكوه أمن قمينا عير سنة يقارنا برنانك كو عير سنة يقارنا قدها كو عير سنة يد دد كأياغا عمركا حلي ما أنت برنان لوصو بحكره أو أمن ومدى الصوماليات قلق اللي قرين كرا ما أنت اللي مجوغا لير ما أنت اللي مجوغا ترتيب تينا أهو قان سبا طلبات دني هذا الكويري نبى سبودو عدكرون قلنا سبودو هذا الكدني أويري وفرما عندك شيء جاي مرقاتي ميات كأهد بالو مركل مركل هاللي مركل الله هاللي إلا أدو الله يري رجوا وين بانه أضيع له اللي يري مقعدنا عنا جا نيك هذا الظلم يا أبي وكو هاي سطان ومدحوني الجمهورية ده أف أريحون أف كيس كم صبحين ولقي وح صمالي دي بعتكو كم شقين ومدحوني الجمهورية ده أخلاق إذاب له إذا عاد أن تاقنين أسطوراً قراني عليسك مسؤوليات دا أو هيا قراني يوي مسؤوليات دا أو هيا عليسك دي قراني يوي أدوك هدي مسؤوليات دي أتصوق قادين إن قراني عليسك دي نين مسؤوليات دا أو هيا قراني يوي ما لنا وحبا أمدا دباتي كمشاقين قفك أور لابو حكمية أفكا لابو حكمية أدوك مرقاتبات كأهيد تلافن كاد أوقيد مركو لها اللي يدني وحين ولا تجنال خبر ماشاء الله تجنال رجوا وين بنا أضيالنا بالضناء وريرة حكومة إنه النهاية وحين لا تجنال هي نوشك بالقول بالله يبان ذكر داري في ذكاء عبد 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 شكر بسبودي يقول دني وانا هاي أنا وانا هاي وقى وروحاسي وحاسي رجل ولا ما تقال القول ضد جبن يوال ليري رجوا وين بنا هاي النجوم رج قادل هاي من هنا ذكاء ما ديه كرهت هاد دمر دي دمر جاي وانا دلين وانا لي وانا واقبنا ما ديه كره دمر لكن أنجو أف كييجا أف أضيال ما أهن دني بفرما جل هلي هذا الكاسو كويري تي وحنا قلت هي كرنا معه وحو إذا يجي السنة اللي كان مجرن طلك هيا ده دستوري جه أمنجا يو سياسة سياسة دا يجودها يفرنتها رئيس الوزراء فردي أدين كان شل كفردي مدحوين يالكو هين ku qadariya sidii in kugu xaq dhowrineen aanay kugu xaq dhowrineenno wax xaq dhowra inta saarta markay maraysa waxa soo booday had rasul wasaara ha ay tamin balugir oday ba soo booday wiilkaaga markuu shalay xaaf uu weeraray markuu macallin maxamuud weeraray waxaynu aamin sanayn inuu anaga kursiga nagu matalayo yasagoo jifaa asagoo hebel ma ahayn كرسي سوماليات بو حنبارسنا بوسيشن أنقو عن سوماليا كلاهين أيون نقو متلي أساقو انتا صور دباتا إيا جريمو ينو قيستي إنن كان هادا كلو جوغي هالكا فردية دير أوير راي قلو قيسو كوير راي وحور باسمي أيينو كا آموسني وحانو آموسينا وحايدن مسؤوليات نقو متلي أدوغونا حادو ما ننتي ويل كادا دير كوتاي حلك لغا قاضي والله عروتي إلا هذا عاي أفلقاد ده وداشر أنا ويل كمرك وجوج ملب بيه الدولة ده ما أنت روي قرارته تعقلية ده نوع عاصم مالك إيش قيس ماله وما ذكرتك بالوبيري نجمع عقلي بديد نعسني ما ذكرني والله كلا قاضي نجدة بالوبيري عاد شبه جري واسكبح العموم داير قول داير قيله واسنها يحقق رجال لا يحقق بريهان الصور دي سياح الله وحير وريا
أوكي واقعاً إنه يوم واحد كلو ماشى يلا مجران واحد نهر تاعن ورق وأضياش يعني نقن كأن متلعي أوجاسكي سلطانكي وبركي ملاقي إمامكي بان نهر فردي حوار ي ي دباتان نقول عيسو أفر أفر تان نول مريا دتك أن أنا وكوفا أنا دتك هرجوجياش وها متلعي سعد هوا يق حسبية الصومالية ما هي سنة أفر تنويل أحمد مدبو صدر إنه بسقط الكنيان كه أركنا بود بوديو هيدها عدالته أي هيدها أمني جو أي بعد جو بيان كل يوم مرة بالقمان يدقون كده حليك بود بودوي مرة بابنان كاهلي مرة بكو الله هابن دوناي أدنكو ورمان تن ترى هي سنة جانس بن هي سنة إن كفى إذا سنة شلا يترحمون قدر عضي بالعالم تاجر كما هي سنة شعبي تاجر كما هي سنة أود عيداً ما هي السنة وبنان كمان تبغى بحكي رنو ماشل يا علي علي ما هذه كرو دكان كنا جماعات كم سبعة كرو نمن كفردوب تافردو بل ماشل يا بلعد ما تيجي كرنو قولوا لي داود ما تيجي كرنو ماشل يا دونك يا يا ماشل يا محي يا تور محن يا تحسيل ما تيجي كرنو حل بالربا سياسي عقلية بالربا وكا قادوس عقلية عينو لي ما لنا لقير نمن كوا حاسة مركا إلا رجل رضى لسوا شيء جيا مر هذا دوغاسكي يا دكان كاغي يا رجدي دتك كوي مد اديدو شعبنا ادن هيسن دولد اديكا كا اود بدن دولدي الصوماليو مانديت هيستو امنيغا ايدا حق مسؤوليه كا سارنتاي باش عالم كا لغا غدل ها مظاهرات يا نكا ديمقراطيادو ديدن يحي ديباتو ودا يو لغا غدل ها اي سنترليدو سوورين باباسوكا يو جبقعمد لوغ رداي ايربوركا مها هري حقيقة مركلة لا هذا هيدي حق الإنسان كا إيه وحلاقة جذلها إيه ديكتاتور كي واحد شيء يعني كجذلها ين وحلاقة سودي وصوب بارتي عيب يفضح أنا قرر علي شعبي جوا كوا وضياش إني واكوا رجع ما أنت مسؤولين تا إيه ثلاثة ذلك هي تليها نبسكو بحياة هي تب ملتري جوا ريركني وزير كأمن جوا ريركني وزير كأرماه جوده جوا ريركني وزير كجراسي جوا ريركني وزير كعافمات جوا ريركني و رئيس الوزراء هو رير كني ترياش عيدم هو رير كني ما أنا قاعد ربطان إن دباتنا جلسان ورهذا وحان ترى ما هاني أرني كاسي أنقاب كلا وحور هذا دني هذا دني وأنا لب الله مي دني وأنا لب الله مي سنو قلت لنا لا وحاس على قبيل بس عونس دني أستجيب يا منطقة قويسين كجرة في أدنى كجرة أو أسكر أو سن مشارنا أو هين وحنا وهاي ودوينك تاجي أصيبا إسكعيي وما أنت بوصاصو أسكرت نح تاجن تا ودوينك جرى ونح تاجن توصا شعبي إسكعي إلى الليو نين شعبي وحكم إسكعي إلى الليو وحنا ما قبنا كره يعني الماشى لو نقرص ودادن أنصحهم أشرف درة ما أنت وصعون كرنا حسانات بلنا وبروف من وضنا وهل كرنا هذا الكيان نقبل ثلاثة أنقادن شليتو ترى حما نقول دعدي ترى حمادي شل أنا قلنا عليه مثل دحاد نقول دعين حسن الترانس إني أنا وحسن تساحب أنا مكتئ حسن الشيخ محمود أذبل سونو غنا قوة وحدم أذبل سونو غنا تلوين كأنسين حسن توحياله وضيال بنا هاي ودن كان تارق دي سقوري ياناي حسن سوى حسن ولا هذي ببلك نوى ولا هذي حسن وما دحونا مكان شرق أحيد وحي أتصم يسود أجيد أوضاع استعمال شواد أجيد لو سمر ريب واحد كسم يسي وسوق حيست الله ونحرس الجواب عليه ما هسرت هو بيال الدعدي ضد كل يسي واد أجيد دور شدي عدا هذا وحي كده عيوده قيد ويرك يا عبد الله الشيخ حسن الوقا هذا وحي كده عيوده قيد كما هذا الله ندار سنين كما هذا قبل فعنين شارك الدولة ده قشنيت دولة نيمة اللقاء قد بقي وانا اللبا علي وحبا اسوي الدين دايرة دايرة اسن اوهر دين تلات عنصين اهتس حسن الشيخ محمود ويرشي اهد بركات قبن ويدي اهد ساري ويدي اهد اغانده اسك ادل بطي ما انت تيكو قدعين عبد الله واحد هو الرئيس واحد لي أذوقنا ما أنت قريب قاتي يكو قد عن ثلاثة سنين بعنا حسن وقعت ثلاثة حسن ثلاثة وقعت باش وعال رورنت له شو شجو وياه كوا يتبنن وأفر كم إذا بيبه سيد شذاها أيوة ده تي دولة دن أوغندا إسك أيوة تين بالله مرسيان كوري وأنا ويل الوحي هاي صير غير كيسة وعلى لو دري السياسي حلي او يري دو حسن دليلي اديكو سلاي دليل واخ كدلي ما انت هذا هو قاده تكور
أديك أشري قف كل ليلة إذا عدك هاللي ورالي أدلي ورقي سي كل يوم كيسنا كوكاتي إردقي سي أبسنا دقي أديك ما أنت حزبنا الشيخانة يو هدي أدو قرية وطلق وقبت حقيت أليسا محاكو قد عكرو تلدى أصام بحيد حسنا وقات تلدي مركو ورمق قادر لك هدو وقاتي إلا حالي إلا عاو وركان هلينو نكو قود نكا دي دنوي دي دن oo dhahayo war tani way nagu dhacday meel aan wax ka gadi karno miyalan shacabi ma gadi karno dad ma hayno raga inaga soo horjeedana waad wada garanaysan nimayaha waxaana noo dhaweynayaan isku keenin qolooyinka na soo diray ee lacagta in soo siiyay ee dan iyo gruubkooda ay ku jiraan iyo dawladaha ka dambeeyo dilaaliinta ay ka yihiin waxa ma qaban karnaa dhaha cadeey arrinkaas sulh ay u baahan tahay sulh lagu dhameeyo horta marka kuwa qaylinayo dhahay 1926 halay soo soo baxo 20 hebel wax ka jiro ilaahay unta ma jiraan tan labaad dhaqanka mas'uuliyad ba ka saaran mas'uuliyad ayaga nabad doona reeraha waa ayaga hoggaan reerka waa mas'uuliyad ba ka saaran ciyaalkoodii oo la leeynayo inta lacag loo qaybiyo iyo dadkoodu la barakacay ma daawanayaan haday dawladda qaldantahay waa qaldantahay leeyin laakiin nuwayn iyo umulsoba say waxa arkaa uma sheegan ugaaska beesha daawud باشا وعبودن محمود علي اوغاس هذا الكو هلا يمرك اذا عدوا ورئيسنا يسدقي سفعه وضاوضه وعويري النقو احنا ماشا كدع عيدة دن بقسكلا وقرنينا لكن اضيبا انا هي اضي النما يقبريسو اضي النما يعليسو مسؤوليات با يعليسو ما دافيو لكن عيدة قلت كلا وقرنيا سببتي وحاود عينا وقرنينا بالفيريا تذكى مركي مسؤوليات اي سارانتا مسؤوليات دو وانا كوحا كميسا انو نبضون بلد رالا هاي نبضون سوماليات بان هاي حدك اذا عدا وحبك بشيك لكن ماشا اي وحك ماشا اي وحكاد عين لقوب جوك بان كاهين قالت كعيد لهيد نو وقرنينا انك مسؤوليات دانا سارن بان قدرين ناقاب اسلوبيسن بان او قدرين نابير حالكا سالة مري waxay noo dhigeen dabanadii dhibaatadii cadawga u soo dhiibay ee dalka lala doonayay in dowladnimadiisa lagu dhibaateeyo oo dhan way fashilantay ilaahay baa mahadaas kale ummadda soomaaliyeed oo shacaban oo xukuuman dalkooda iyo jiritaankooda iyo dignitygooda difaacday baa ku mahadsan ilaahay ka sugu annaga qaylinaynaa ku mahadsan kuwa kale qaylinaya xoogga wadaninta ku mahadsan dalkan iyo dowladnimada qof kasta oo Soomaali ah mas'uuliyad ka saaran tahay qabiil gooni ah ma lahan urur gooni ah ma lahan asqaas gooni ah ma lahan salka dhulka lagu dhuftay saasayna ku dhamaatay salka markii dhulku runta ay baasha runta ay ku timaado waayo markaan ta qori qaato lagu celin waayo erga ku timaado odayaal ku yimaadaan wax walba ku yimaadaan lagu celin waayo yugra or siis aad marka darbiga soo taabo Soomaa wax laga celin yahay xabad ma aha soo abdi qayb diid baa ku yimid oo nisir gaal ciidanka xoogga dalka soomaaliyeed ahaa la yaqaano oo garanaya xabadda waxay disho adinku macallimiin iyo dugsiyey baa ahaydeen warigiin urur ama unug ciidana midan hogaamin dagaalka waxa uu yahayna ma garanaysan wax lagu degdega ma aha ka jooga war xasan oo macallin baad ahayd markan anagu dagaalamaynay erigaasi urku taalay nagu reebto qofkii wax garanayay مركو عبد قيديد كدي ده حسن وحكيري أنا نمت بان كل يا حسن شريف نمت بان لي شريف هو شرع ضم معلن دكسيها تمت إيه جدات كشعبي الصوماليات أياد نقول لي باتيس أنا جا كرة فرديو كرسي واحد كصوف وشام مقع كويس شيء إن قال يقول شكت عرور تنين كارك هذا مرسل تيجي مكست دابا ده دوحة نقول ده قال لما يسي أو أنا جا أت قال ده نقول هيد بان نقول قبصة تي أو ندحوينه نقول نقط وحي أن نقول دري سان نقول قبسة مدحوين أن نقول نقط ما أنت وحد دون يساين أمد الصوماليات يدت كان مساكين تهم بضع دقال كي أتجلس سي هم بضع كا إكو كاهر يد دقال كي يجريان هم بضع كا مقالة ساعة بربرت ودوين كجوان إدي باتيسن هذا لا دلالة عايو اسمه هذي قبل الذي أينو دجنين أين ساكن لسمري كرنو الشباب نهيجتو وحي عدو عاد كانت اين هايستان ما داد كان عاوه داد حمر كاقه حيسو حقاي آده يان مالي آدان شك مال ما او هايسا بلعاد متي كران جوهر متي كران مهداي متي كران حقاد او دا إلا وما تي مال لغود غالبا كون احنا ولان كراني حال او كان
عقلية ضاد وهاش شغيس يقول حسنا وحن كله وحن قاعد عليه صدق قال ما تقال ما أنت أنا لو قد قال لما إني تشست هذا ودت ما كان بالله بيننا عقل ما ده الحين ورد قال وحلو أرد ما هني كتشوك بالوير وأنا كسرتني تاسع كأنت ما أنت ترى حمد يكون عادي حسنا وقرو أقصد رجلت جوا نوشي وقرو أقصدي dadka markaa waxa la rabo odayaashu waxay leeyeen war hede shalay madaxweynayaal badan ee dalkan waxaan aad raadinaysan Soomaaliba askare dalkuna waa 4.5 dawladdan Soomaaliba wada dooratay Soomaaliba batalaysa maamuladana dadka gobolada doortay intaas oo heshiis ka dhaxeeya arin xisbiya dalkan matalaya ma tiin aniga aan dalka xisaab noqdo diiday meel aad ka soo gashaan ma lahayn xilliga ay idin timaado oo banaanka la idin soo dhigo la soo bisleeyo gala لكن هذا وحي كور رئيس الترانة لكم مريدين الشالي ساعة ترانة لدتك قد ديدي وانا قد ياشا انا قد ديدي سياسيين تصوماري دي قد ديدي دمعك لها كوي كبدا حكاور رئيس قد ديدي ايا حد عادقون لقو قد ديدي وانا جيت كاشا لنو فرطي كبا حالو قد مرقو مدى صوماريات رونتا انا قد لينا رونتا ايا قد لينا انا قد عربنا ومد صوماريات ونبدا دل حر مدح بنان امني مقع له الدون كمقع كله جزء أفريقيا ما كله يضد سوماليا استعل أولا لها ربنا أنت هسان رادينا أنت الله بركة عيا مدونينه إن قرقونا لدل مدونينه إن دبات الله أبو مدونينه إن نقولش شبت مدونينه هل قاسان صعنا وحاس كم الشاكينه وحاس كم الشاكين إنسان يدق علي ما قع منا كمرنا مصرنا كمرنا وحن كرمنا ضل كينو ضل كينو هجاجو سومالي وناك هلو هو يوين كان دبعت هذا هيستا إلا الرب له رأي مش اللي هذا محيي تواجد يحضر إيه عيل برد يد أون كهيو سكو متقعنا أم الراعي وحلو أن غري أن هيسن بان أضن غرينا لما أنه وحي ضد كاسي حقوق ضد أساسي كوري كران دولة ونكسن دولة ده سالنا وضد ديقضو إن هذا يركع وفولة وحبو كوري ميسد أنك كوري مايو أيضا كوري ميسو لكن وحين وحكوين إننا مدحوين عادلة والدل كان هجاميو والنبض إننا كشقيو والدول إننا ماذا كشقيو والدل كان لسان وحكوين إننا انتهى انتهى مبدأ إنه انتهى هذا دتك وحن لا يعقل يدو ذا 91 كجرتو كسر النقطة 91 إننا عانا كما عبين ولقوه ولا البيلي الدل كان كبر بري فيروين كان لقوله بحي لباتها كرد عضي وحاد ما انتين إنه قوة فلان دول نمو يواناق يا النبض بقى أنا وضد دياقدو قاصة غرب جوكتو حنلا إن هاي أمضى لبعتذا كده يا هدي عروتو نسكول أذن هدي أنا رول هاي ستان ضد بقى ساكي بيه عبل هايين لا تولوين ضد جنب على اللين يا الله باب إنا يا أمن الدردا كين دولة هدان حمر لقوم شغلين هاي ده أمن جوردن وحي أهل اللي هاي تاني سيكرد ده قال أنتو أرجع حس ده الشعب جا الصومالي لبعتذا كو هايسو هوليه عيدو على هيد بيه قبصنا يسا قبصنا هيد لكن معي قبصة لبعتذا كتيني dibaasada umada halaga daayo dalka halaga shaqeeyo wanaagiisa qof kasta oo Soomaali mas'uuliyad ba ka saarana dawladda la shaqey mar walu jaad baan ku salaamay madax sare guuleysan kula yahay hari ahbeen waxa u taagan tahay nabada dawladnimada dimuqraadiyadda cadaaladda u taagan tahay taariikhdan ku xusi doonto qof kasta oo Soomaaliya ha ka shaqeeyo wanaaga qof kasta oo Soomaaliya horumarka dalka ka shaqeeyo dawladnimada ka shaqeeyo kursigan maanta in Cabdullaahi Maxamed Farmaajo ku fadhiyo barri nin kale ku fariisan doono barri dambe nin kale iman doono laakiin dawladnimadu ma aha wax isbedelayo barri Kenya ma noqonayno barri Burundi ma noqonayno Soomaaliya baynu ahayna Soomaaliya ayaynu ahaanayna dalkani culuma loo soo kristo kuwii aan diinta aan islaayn diinta Ilaahay bay wadaan baa la soo kristo oo dawladda noo soo kristan cadaw nagu ah بروفيسور رضي عن إصلاحين دنو هر مرتين وحبراني عرور كلا لسو كريست ما انت رو حكاه الله يا دلك يا عدالت بوكاه الله يا أفرت سلو بروفيسور أها تولوين كي قويس كي سود قنانا هل إسكول كمان ديسن جيب كي سيسكتنا في قالة يا هاي أدوه قادي كري كتربوشن أرديدا وحودي قوك قادي كري إسكول كي جامع دوجو قفك ساعة عازيد كواه إن أن لغا أفلحين عياد دوني ما انت عرور تينا بركة إيه وهبر سمتر بروفيسور بوها أقوم بولها دجان ذو كيمد
oo dugsi sare iyo dugsi hoose midna lahayn oo dhibaatada ogaanta ay haysay hal iskuul kama dhisin, baylana waa ka dhisay mashaariic badan buu ka fuliyey oo weliba jeebkiisa cidna baryin. Maantana bayluu mucaaradaya isagu wax u qabtay, soomaali deyn uga bixiyey, soo magac u yeeshay, waana ilmo adeer wey, isku meel bayna ka yimaadeen soomaalida. Marka nooc halkaasaan taaganna, xaasidka, qofka xaasidka maa yaflax. Inasabatar wuxuu ka calaysan yahay bayle magacan soo u yeeshay, soo taariikhda Soomaaliya ugu suntanaaday, soo nidaamkan deggan ee maaliyadeed ee aan tuugma xada ah ee mishaarkan fadhiyo ee lacagahan la soo daayay qaramada midoobay bool banki waxa dalkan soo gala soo u manage gareeyay waa in adeerkiiba u quurlaa ee libinta u helay. Taasaa ina bahalkii keentay oo lasoo diray. Marka miyaa qof kale marka Xasan Sheekh Maxamuud ah ogolaanaya farmaajo afarta sano uu joogay hal mishaar ma kala go'in, ciidankan booday ee dabka ka dhexbaxaya farmaajo dhisay, farmaajo cayriyay KN oo maxay ahayd dowladihii kale, miyuu ogolaanayaa wey? Ma ogolaanayo. Haddiiba ninkan Hebel Sabatar oo aragteen ina adeerkii bayle wanaagga iyo horumarka waddankan ka qabtay ee dalkaad aragtay waa wasiirkii maaliyadda ee u horreeyay afar sanana dhamaysto aan tuuganimo lagu xaman ee maanta nidaamka maaliyaddan haysanay adduunku daatada ka arkayo ee tuugmaxada ah dejiyey ee maanta dhaqaalihii dalkan soo galo adduunku dhan wada arkayaan shilinkii soo galo. Qofka caqliyadaana keenay maanta in shaqaale iyo shaqsi kasta oo Soomaali ah aan qofna wixiisa qof kale loogu dirin, waayo marka aad adigu warshad ka shaqayso oo aad Yurub ama Amerika joogto aad shaqaale tahay, manajerkaaga lacagta laguma dirayo toos bi akoonkaaga usoo dhacaysa. Waana umidda keliya oo looga fogaan kara musuqmaasuqa bayla dejiyey. Awal waxaa dhici jirta askarta ninka ciidanka haysto waa ninka qaybta haysta jeneraalka ah, abaanduulaha qaybta, taliyaasha guutooyinka, taliyaasha ururada, taliyaasha horimada, taliyaasha unugyada, waxaasoo dhan bay soo mari jirtay. Saasaa loo rifayey midba mid midba mid midba mid mid. Markaasaa askarigii oo dhintay oo baaba'ay baa meeshii loogu talagalay $300 baa $10 lasoo gaarsiinay ama laba soo gaarsiinay. Askarigu maanta taliyihiisa amarku u hoostagaya, dhaqaale uma hoostagayo. Taliye unuga askariga dablaha uma hoostagayo wax kale, taliye ururka looma hoostagayo, taliye horanka looma hoostagayo. Nin walbaba dowladdii iyo calankiiba qof walba uu xaquuqdiisa siinayo, kii dallac darajooyinka say u kala sarreeyaan u kala mishaar badan yihiin. Dabluhu mishaar cayiman buu leeyahay, isbitaaluhu mishaar cayiman buu leeyahay, xidigluhu laba xidiglaha, saddex xidiglaha, maxay ahayto saasaa loo gaashaala dhexe, gaashaala sare, jeneraal, maxay ahay sarreey guuto, sarreeya gaas, saasay baasha u socotaa. Waa bahal jaranjara ah oo aan qofna qofna dulmayn. Awal laakiin maxaa la dhahay anoo kala istaagay waan indhahaygan saaray. Nin baan ku arkay xamar gaari weyn ta soo rartay raashin ah suuqa bakaaraha u gadanaya. Maxaa dhacay? Dowladdii baan u sheego waxaa ii qoran 120 askar beeleed, anigana waxaan ku qoranahay sargaal beeleed. Raashinkana la ii soo raray waa cadaysanaya, mishaarka intaana waa la ii siiyey. Haas ka soo daha haddii rabteen, intaa dalka marka kuma socon karin. Rajada marka dalkan lagu badbaadinayo waxay noqotay in qof walba oo shaqaalaha dalkan u shaqeeyo ee dalkan u shaqeeyo inuu xuquuqdiisa asoona cidna u hoostagin u helo. Taasaana keenta nidaamkan lagula dagaalamo musuqmaasuqa. Intiba marka ila Sabatar uu la fadhilay Xasan iyo Shariifna waxay leeyihiin seeba dowlad baa dhalatay, ilan dowladdan maxay ahayto uranium iyo macdan iyo maar iyo waxba may helin, batroolna ma helin. Maxay tahay mishaarkan aan kala go'a lahayn dhaqaalaha dalka ee bangan buuxo un oo aan maynis ka lahayn? Waxaan la kala boobayn maxay tahay? Maxay tahay wasiirada aan boosaska dalka ku haysan? Ma afarta sano maanaan arag guri wasiir dhistay, afarta sano maanaan arag guri madaxweyne dhistay. Waxaasay arkeen allaylehe, haddii ay saan kusii socoto waa lada cunayaa ka faa'iidaysteen. Hadda ka hortaga oo dalka meeshiisa ku celiy. Taasaa keenta inay dowlado kale u soo raacaan. Askartii dulmanayd, dalkii dulmanaa, shaqaalihii dulmanaa, qarankii dulmanaa, calanka dulmanaa, intaba waa laga saaray. Marka waxaasaa shabakadaha marka la sameeyey oo dhaqaalahooda dowlado ay bixiyaan
شبكدو أنا جنوا حمانين والله بالله وطلاه يبان كنا عارنا علق عشان سوجي ذا ولقي إن هل سنتكيرين دورد رجع إلى ميتك أهله أو سيد قرمة قرن يو رجع صاحب أش لوجو يضطك الدجالمة أو دنيو حكيره مجرو قرن كاسا أنا قبضن ميلان كنا سنة ربنا دورد بان ربنا نبض بان ربنا أيقو ما أنت وح أنا أقول ليش شيء أن صرت هذه هلاي شبكدو إلا أبابولي لغالو هدونا أي بحيان دولدو نمان كان آن شقين أي يوروب جوغة أي فرديو أي قرياها فردية سلايف كتوان تمان كمسو قليو أي أفكو دا دادك سوامالي دوحل أوكرا قيني أي رير هبلو رير هبلو قوهيو لعاق بالاسية أي مركا قبورها صوفقان dadka Soomaaliya haaraha iyo dhibaatooyinka kala gaaraan dib u xasuusiyaan ummada dhibaatoas ku sameeyaan ayaa loo adeegsaday makacaan qabiiladii ku caayaan dadka Soomaaliyeed ku ciyaan ummada culad ku dhax abuuran lacagahaasna dawladda Imaaraadka liidada bees bani dhimi shigay hadda arto qof aan kacayn anigu hadda daalan ya Allah ayaan iri waajibkii ku saarnaa ee farul kafaayaha aha ee dalkaaga iyo dadkaaga aad ku badbaadin lahayd ummadaadi wanaagsaneed kula hadal lacaga beejiska lagu shubaa aydama kale ay haystaan 3,400 buu gaariyaa lacagahaas waxa bixiyo shabakadaha aan idin sheegay carabta dadkan baxayn ee dhaaf fadhiya meesha ee saacada u soo galayo ee wada make up ka waxaysan anaga dhididayna tabcaan ah daalan oo yaa sarta ku geeyalan soo garina marka saan leena waradi aad midid adu gaarka ku ahayd carruurtaadi hawlahaaga soo qabsatay qarankii iyo dalkii baaba asana miyusan maanta u baahneen inaad wax waqti siiso saasa waqti ku siina lacag kama sameyno waxba kuma helno wax kale kama waxeyno waa farul kufaayo waajib ah cibaado ah in dadka Soomaaliyeed kuwa qaldan runta loogu sheego dalka xasiloonidiisi dowladnimada laga shaqeeyo بنام بحجم علي لاذ مجرى ولال وح بنام بحول لاذ لوجوي مجران والغواد ماتي نمان كن عنده هذي كركو فيرين ايي وحي قصب كن قطي ان اي محمد حسين روبلي وحي كم قن هدي كم كم قن تاي هدي سلوال لوك جحمي هدي قوري لقا قبتي هدي نباتك على خود عضي هدي قوري حبتك قد عضي ان اي كلاحة جودان قد بين اسارتين وحي اي دامجه نقاريبا سوق ورني نابدين أصينا كل حاجة جونا الرجل وزارها يقود قلها وزير ذي كل حاجة جونا شيء كذي وحقو صار دم تسلوال كي عبد الرحمن وجحمي أنا نقاوسان بدون يسندلوج نقد اللوج وح أنت هسيكو صار دم تأذو دامش كي ماشى كذا عيبه كوس صار دم لما تعرفي كرو شرعية لما تعرفي كرا الدول إني ماذا وأنا جي النور ككبة حي إن كان إلهي نو سو دري اي مسكين كا اي روب له اي شرف كا له اي كرامه له اي اخلاق له اي غورغا ديميد كسوبخ انو نيكا باريتان بان كوسبي نينكاني waxaa lagu leeyahay wiilka waxaa leeyri wiilka wiil waxaa leeyri waa abtigi ninkani wuxuu ka soo jeeda famil sharaf leh oo karama leh oo diin leh akhlaaq leh ayuu ka soo jeeda ninkani waa qabiilka culumada ah ee Soomaalida culumada ka ah ee baasha sheekh qaal la yiraahdo kasoo jeeda ee loo bogey abtigiina aqoonyahan buu ahaa habariirtii oo soo korsatay professorad bee jaamacadda umaday dhigayse nin gaajo rafaad ya bilalqo ya dib soo arkay ma ahayn qoys ladan oo qabow oo diinta Ilaahay meel lagu caabido oo dhaqan fiican ka socdo ayuu ninkani ka yimid ra'iisul wasaaraha مال اسكو بابا ما عرق مال اسكو دعا مال بان لغو الشيقة ما عرق منافقات بسوارك منافقات دقوفك موريان نمضة يبوتة يقاجة يوحا كسو كراك ودقين يهوا very cool person واركيسا نورك كم موقنا اثارتا مؤمن نمضة كم موقت قفك سو سوماليا واركي اثارتا كم موقتا وناقا حذلك قبو دقنانتا مركو هلكا تاغن يهد أركيسا إنو قفك نقف مؤمن يهي وإلي قفو إلهي جعل يهي يهي هلكا صدك أركيسا رنلوء دقن لكن وعال ربا أكتر نمضي ما دعي الدون تاينو لعبسي قريو شرفتا إنو دوني إنو مكدوني إن الدولة داعي بيوتاس بين وحانا انتا عن دافسين قرقر كأمحارد وحيتا كأنقد بلاي كأنقد بلاي ودنيت aan qurqur kaan dhaafsanayn deen lama doonayo qurqur kaan bahal aan dhaafsanayn lama doonayo bahal dhab ahaal raba ninka marka bal fiiri umada soo ana mucjisooyinka aan ku arkay kamitaay
نكان رحمت ينحرس با كم مقطه وحكم مقطه أثارتي مسلمة كم مقطه هذا القبو أدقن إلا هذا نكال عاي لقوا حد قطبي لا أفلق عدي وحلا وحو حيي يما سبكي وما داكم التلي لقوا أفلق عدي وحو تاجي ولا ليال وروح أضربتان أنا مس ولا لكين أنا ما أنت كرسي أنكم التلي أنا رئيس الوزراء هنا حتى حافظ حافظ لي أنا إذا متلي ور أنا جاي إيه ماذا واحد ثمانية سنة إجلا حد جودة قلاش ده فيرن أنت لما أنت ده بدأ نقول رفت بور مكاكا عبور واحد مركز سنة أقعد الصومالي حقيقة إيه رنت إن الله دافي كن الله ما دافان إيه قوش ما أنت إنه تطلع أنك هدا شعبي الصومالي هذا أن هاي أن هلاي يدد كين الجبل كبنادر دجن أي هلان وحوي إن ما أنت عرور تاني إيه هو يمكن مقالة مقدشة دجن إمالة وقحان هيسن هذا ساق عكوف فيو ميسس كيار أنت كبلا من دكان كون نقضي نبض هيستو إن أنا بوق لك كين إن ورشير أن دوري نبرت إن إنه نقضان نقاتير بيلوديو ما ده حد يدل كان حكومة لهيد إن قطر نقلق لي مدونين إن غادي تان هو يوين كسكرات كان كعي كرنا دباتيسن يا الله عروت أقانتي كو هيستو إن لبرك يوم ملك الله صدير مرة إن نبضان ربنا نبضان كشقيننا نبضان سيدات بدنا الصومالية نقرأ شقينيان علي محمد جيد غير الله سيا كشقينيو دق أيوة حك شقينيو رك قضي الله هو كم دي هاي سفير كنا شرف تلا بر أمباسدور صلاة على جلة عبد الله الشيخ حسن باك شقينيو نبضان محدين محمد أفرح باك شقينيو حك شقينيو سلطان كبشر سعد سلطان جامع السيد نبضان ك إمام ك بلها مدلوت محمود إمام ك وحك شقينيو سيدو كلا محمود علي وقاس وقاس كبلها أبقال رج فرب بدن الصومالي أضل كان ولا تفحيتي سلوا حصان عينه أقبا وتاجن بتبادين تأمض الصوماليات والله وذا كعيس ده اللوج وتاجن ت أنا قلت تاجن هلاو تاجن جاي حاسلوني ده هلا جوا ده شقيه نبض ده هلا جا شقيه ضل كرة دورة شو آذية وحن كسر جبا جبين يا مركا حقيقي قدم بيا واد عادي أرتوا عارضين شقي يا ويك كان صوص هذا مركي حتى نما كانوا حلاو حصلوا الكج حماي وحوز للسيو oo hawshan in naga dhamaatay inta waqaftare oo wixii adu wixii ka dhacay xaalkoodii ra'iisul wasaaraha kala xaalo uu ciyaamad iyo ma taqaana hadii qaldan yihiin ay maraado bixiyaan oo xaal ay bixiyaan oo naga dhamaato oo odayaashu goobjoog ka yihiin dalku doorasho aadaya xilibanada dawladda federaalka Soomaaliya maamulada dawladda iyo shacabka Soomaaliyeed loo xayiri maayo dani Ahmed Maal ma haysto Ahmed cidna ma matalo maamulna ma ahan ددنا ممتره داري لو حيرنان ميو انا هدا ايدي شيء ددك الصوماليه دور شيء اليان اول بوحة وحا لو دوراي وا 4.5 باش عالم كرا جو هيد بي دولده سينسا وحي كدنبيه سنينتا سو سوتو وركا ايغا غنودا باش عالم كرا جو هيد بي دولده فدرالكا سينسا دور شال اليا ولا لها بيلها سول اي سناق دغن degradadoodi iyo way iimaanayaan meesha la yiraahdo xamar bay iimaanayaan ama mudhuso marreb ama cabud waa qoyskooda degan yahay balan balan iyo balaha yimaada ku doortaan adigu meeshi ama buuhooda ayagu ay xoreysteen ku doortaan barantooda ku doortaan laakiin reero qofna ma haysanayo cid qof haysanaysa ma jiro dadkani gaalay ka diideen sancadaalay ka diideen qofna ma haysanayo باش عالم كواح لغا سوغي وحيطة أقوصيغا إن دولد لغا قلدن يحا أي شيغان غو هايدن أي سيان لعاكتي دورشادنا أي بحيان وملايين دولار هايد دالكونا دورشا آدو دمان اسيمادة سوماليادن رير والبابا إي جفو والبابا حلبانكي لغا ربو أو أي كينان أيغو صو دورتي إرقادنا وحا صو حولي عضياشا داقن كجفوينكا ساسان لغو دورنيا أي مدحوينة مامل قولاد ما صو حوليو دالكونا هذي أي ما أنت قل مدق دولة تاجر سنتاي هير الشبل أي دولة تاجر سنتاي كونفور قلب أي دولة تاجر سنتاي قبل كبنادر أي دولة تاجر سنتاي دولة دي أم هذا حي دولة أي هلق فردو معنيه هو majority rule minority ما تدون كده ما كان دولة كيم هذين مال هل ديري لو كلوين أيه أي كيم هذين هل معمول oo garow fadhiye iyo meedka uu dhabarka ku wato ee madoobe ee magaalada go'doonka afadhiyo umada u xayirnaan mayso reer jubada dhexe awl bay diideen ma matalo reer gada ma matalo reer jubada hoose ma matalo magaalooyinka umatalo
ومجالد أفمدو يكسمينا ديارد بوكال راعة هرتقف كان نوع عاسة يعني وحيرنا هيو نوع عاسة أصقو كسوقات ملحن أول بودورش ما جرين عندنا مدورن ما ملنا ما هين وإحنا ما هين تيو على قط السنة يا ضد كنا دورش شيء آذيا هل كام عنها إلا فهمال ربا دنينا عدو جوجيني سمر ليك عاو قريها قريها لا تهاجن يا قريها قريها لا تهاجن يا عرور ما أنت ضد كي أصقو مدحوينها وها ما أنت كعب سقى وعمي كقصة قال المشي قريه لا تاجن تعيدوا حويدين يسمى لهن خورا الله سعودي ضل كل دور الشو آدي باش عالم ك حلقة ربع وحيل جوجل الحاء دور الشلا دق عليه إيه إن دولة اللي قال دين هاي شعبي الصومالي إن أيسن أود دولة الآن الشخص جا ما أنت شعبي إسكوار ديني وضياش دقن كيلا كل من تلفوننا كله حلين مالو البلد جارسي وزير كان أرمه هدي بدأ الشيء جاي أو يروح واحد جدا ونكها ماشى فردي دورش هذا يكوه هذا كوه رئيسا تلكن أم حيران كران سكول بلوزي على سكول إيمانه سكول بلوزي أيه على سكول إيمان تهرا ألقاه زي دورش كده عدون تا هلو ديار جرو البان تا وصو ديار جرو ورسقري وكان على سليمان وكا إماذا ربعيان وإماذا عمر محمود وإماذا للكسو إماذا دورش هذا وينو حمر انت سارة مدى الصومالي وشيغية سنين تاين بالله نيسا باش عالم كوحيار كان دل كان وقت باك قلي ما انت الصومالي ماشي اي جوكتا ميل وناكسن والنظام كالدولي قاح كو وناكسن اي جوكتو وان دبلو علين كرين هو قام في عنا يهيستو ما انت ان دبلو علين كرين هوري لو سي تاقيرو هوري لو قريب استاقو دل كان لابد باديا لقوه الشيي ان شخصي قرديد اح امدي عبرون ايو إيه أنا مسلحة الصومالي وذن أمدان أي أنت على دورش الآن وهاتو ذلك رق الله سوقر ولا ديدي جدول كده دورش لوقر لها ولا صحي وأنا قد ما تعدم بوكش كنيسو متجر تذلك دورش وهذا مون ده يبان الإعلام من دونه مركي إنما كاسر ولا كان جحمة يوحودي للسيو عيال بالله بالدورة دورش هذا شعب يجمع على مقدسين الدورش وديار جروب دونان كوا هرشة ولا الدورش وديار جروب دونان كوا جبل لنا الدورش وديار جروب دونان كوا بطلان عن إيمان كرين هذا ولا لها لبانتي يور سنجري أيق بوه الله يسقون تكران يميل هذا عدوا سوقي لك التمر بوه هذا ولو كرب حيو عد عد ما انكرت متجر تون من أضيالها فديو استي ما ده هالكاش التجين اللي بنا دو كدورنا أيق حرة دورة دنو ديارات بقدرت جودي بقى التجيو جودي كدورة شدة التجيو هالكاش ساوي حودي لوسو كلا فيرنا يا هذا ونوا صوب حيا كوا أنجاري كرين ما لها كلا جاري كرين ما لها أوردو ودورة شدة كجريان كوا كلا حمر بإيمان إسكول بلوزيا لسكو إيمانيا عشان بوه الله ولو كان على فقاده عيد كنت دقيس ومجر تخف هذا يي قف وحين مجر ولو كان على فقاده الكاس يا فريستن وحودي كنت دورنا يعني قف كي هذا ساك قدرن بدل لما تيجي كرت مرة على فك على فقادين مركا مدة الصومالية تسا وقعتو دل كل الدورة شو هذه دول إني مدة الصومالية إن أخي جروب ير أو نين أمد دولة لا آرية الصومالية دني أمد دولة لا آرية أو عرب دبرك كتاجن تا أنت الصومالي على صعته أنت على سوق سوق بجبينية مظاهرات مجرو حسيلون الدرة مجرتو حيا ده أمنية الدستور قاعد ذلك مسؤوليات بكسارا مظاهر القرن كذلك مسؤوليات بكسارا الصومالية هري صعتي دولة بعيش عالم كله وهذا الكإقاتين قان كإقاتين وحقها والصومالية مال وأنا أقسم بيتاجن تاي وحنا صدق صنع كشقيني إني وحين يصنعون نقن حوق دوفار لغو إريي وروحين يصنعون حوق دوفار لغو إريي ما أنت ميل لغاق قادي كريج جوكتاي عقبادة مربا ميل بيسو مريسا عقبادة يرتا يانا كوسي دين وما أنت نمان كان دولة جوكت وحبي قبتين أيضا أن تاقير نيدين والصوماليا ما أنت نكان ميل ونكسن بوغار سياسة كان تاقيرنو والله إنا لبريدي شاكيد صوماليا مال ونكسن ومانت لقى قاضي كروهن قشيت هجنتاي يعني ندبو علم بعدين حدو يبي بتان إيو شرر إيو ضل شو كنا إيو كمل جار إيو عيد الله لسي وحاسو خبأه وضل كيا لا عيدا كا إيو وحان أمن جا إيو بريز كا إيو وحي بش عالم أي أيوين قري لا لفق كذو أرشاب لا لقرو رصاص لقتو تلير رشين قتو متسكر قتو مد واحد نعو وحاسو نم بلوي خب كي دولة جا عن تسوق جا عن آمن هو قري ضل كيا نن جا عن آمن هو قري آمنة وحن أركي جن الرصاصة يقريها مركّل كين ودور الفدرال كأي هشو إسلام مركبه بري ريا لين يمشي لهم حي تورو
توتها عصب مركي ماشي يلين رصاصته ماشي يلين وهذا كيسة طليع إذا أو لور دربي كسي تورا قارك وسي قصري وحاصلن ولا وين تقي أي دولة الصومالية أقول ترى قرين وهل كذي كوبا حلا أقول ترى قري مسق ما سول عن ما مرك الدبة اللي أقول علين كرا ماشي لقى كيري إلا ذلك وقت بقى قري بقالة كقري أنت هسي أمس بيرين أدونك وحق قري ما أنت إني الصومالية دولة كجرتو هنقشي أبا أنت هاي هذي أفرتان سنو كان نكان أرواح ذا هلاي صوت نصو دري تلاذا هيا وسيقى بتر ودلك الصوماليات كم مار ميو إذا ما نبقلالين كم مار ميو إن أدونكو ساعدو أدونكو روو بالقود دونو ساحة ذا دولة ذا أدونكنا وقصفي عن وقصو بير دونو انتا صالة يقين صدي باش عالمكو مقادي كرتو صوماليا مال استراتيجي كتالا إن حدا واحد ندام كلوه ويا للا بربريو وحيالاه كدق أيضا واحد يمن كذا عيا الأركي ليبيا واحد كذا عيا ما أنت الصومالي أيضا كأركتي نقالها أركتي ما لحظة قيمها لا ما أنت هو جامليزو ينظام كي كلا دمبينتي حوش الصعطو يعني الصومالي دبعت أوكين بالقرتي هرع عصميني بان سوكين وين ما أنت إسقاب ستي أنا أودينو هالكاس على الجوشي تاسع كنتي إن نمك الباور بالغحرة تلفون ضو دي والغضو السعري أيق الله أقون صدق قصو ضيال كون كلنا قصوى ديال تدك الصوماليات إلا تدك وحال فيرنا يا عقلك وحال قيمين يا شعبك حتي أنا قمر كان مدحوينا بدلاً كأوينا شعب أود أن كوها اللي أنا قو هبل أماهن أنا محمد علي أماهن وأود شعبك وحدني أنا يقصر ري أم اللوجك يقصر ري وأود شعبك وطها أفكي تدك ماشي هاد جنبك وها اللي حتي وددك ماشي هاد جنا إسكايل علينيو حتي تدك بدلاً دجنا أي دولة دودي ربان oo boosaaso meel uu ku gooyay brown meel kale baashid dhishki ku gooyay meel saka uu ku gooyay oo suugag soo qaatay oo dadkii qoriya afka galay macnahe indhaha baash caalamku waa arkayaan sidrada caalamku waa arkayaan marka waa qof dictator ah dictator dawladda haysta la diiday dictator gobol haysiya oo galanayo baash caalamku waxyaalaha dilalka iyo waxa ka socdo iyo dhibaatooyada iyo magaalada godoonka ee 50 km ee Kenyaan ku haystaan ee madawo fadhiyo waxa ka jira waa ogyin tadkar marka dalkaana waxa waqti loo gelinaa inuu wax noqdo wuxuuna wax ku noqon karaa baa la yiri tijaaba dhacday nimankaana wixii lagu aaminay haday ahan la dhaqaalo haday ahan la dowladnimo si wanaagsan u maareeyay iyo Soomaaliya oo kor u soo kacday oo isku filnaatay oo hadda wixii ka dambeeyay amnigeedu ku filan doonto dhaqaalaheedu ku filan doono wixii la siiyay iyo wixii heleen tashiisay ila Soomaaliyeedu waxay tiraa maqorad xumo maal guray ka daran marba hadii la kala boobayo oo dadka canshuurta laga qaado ay sheer sheer u qoondaysneed oo qaar gabar la siinay oo qaar in Cabdi Afi qaadanay oo qaar safiirka Djibouti qaadanay oo qaar ninka Amisom haysta qaadanay oo wax saasay u kala qaybsan inta kale la xasan qaadanay oo xasan saaxiibadii groupkooda ay kala qaadanayeen tani ma aha dadka wixii oo ninka u fadhiya qaramada midow xogagaas loo geeyay oo safiirka Djibouti la siinay oo safiirka Igad la siinay oo gabra waxaasa loo kala goosay wixii ma jiraan deeqaha caalamka bixiyaan shir walba waxa Soomaaliya lagu siinaa New Deal gabra dhex tagna wixii soo qaadanay lacagta oo ninka ka dhigta Soomaaliya waligeed ma dhicin baliyo qof hayo Ethiopia Africa ma dhicin qof inta lacagta haysto waxaas oo dhamaanayn shilanka deeqaha caalamka bixiyaan rasiidiyaha la wada siiyay intaasan nasiisan intaasan ku qabsanay intaasan ku dhisanay baa la yiri duunka marka transparency iyo xisaab ba ka socoto xisaabta saasi ku dhamaatay dalka Soomaaliya hore u baxay hore u socday dawladnimada Soomaaliya dib looma celinayo shakhsi shacabigiisa ka cabsanayaan umada looma xannibayaa leeyahay doorasho dalku aaday Soomaaliya ha guuleysato update kan si waka waa laba dalkeenu doorasho aaday dalkeenu doorasho aaday kooxdi qaswadayaasha ahaana runtay arkeen wayna ka baaqdeen mudaharaadkii wada hadal bay la furay waxay ka tabay tabanayaan oo loojigana waa la xalinaya waxay san xaq u lahayn lama siinayo hore la aaday dib la loo laaban maayo Soomaaliya ha guuri salaam aleekum raxmatullaahi wa barakaatuh.